بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاہ، اما بعد۔ عزیزاں، محرم ماہ، اے ناما چہ یک حرامیں ماہے۔ اش توکا با حرمتی یک ماہے۔ اش توکا لہتے فضیلت ہا اے ماہے کہ دگہ ماہا نیستا۔ واللہ رب العزت عزیزاں شتریں روچگی رمضان رند محرم روچگی کتا۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم۔ شہر اللہ المحرم، شتریں روچگی رمضان رند محرم روچگی ہیں۔ اے حدیث صحیح مسلم توکا اے حدیث روایت بیتا۔ و اے ماہ یک با حرمتی ماہے، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ذکر کتا، السنة 12 شہرا، سال 12 ماہیں۔ ثلاث متوالیات، سے پشت ما پشتا، ذوالقعدہ و ذوالحجہ و محرم، ہمے ماہ کہ اش بارہ ما، اش بابت ما گپائیں۔ و رجب مضر الذي بين جمادى و شعبان۔ و رجب ہمے کہ جمادہ و شعبان درمیان آئیں۔ اے ماہ حرمت، ابن عباس فرمائتا کہ عظم حرماتهن وجعل الذنب فيهن أعظم والعمل الصالح والأجر أعظم۔ اشی توکا ہر یکے گناہ کن، اے عظیم تریں اللہ رب العزت کرا۔ ہر یکے نیکیں کار کن، اشی اجر ہم گیشتریں دگہ ماہاں چہ اللہ رب العزت کرا چہ، اللہ رب العزت کرا۔ عزیزاں، ابن عباس فرمائتا کہ قدم النبي صلى الله عليه وسلم المدينة فرأى اليهود تصوم عاشوراء، کہ یہودی عاشوراء روچا روچگ مامی محرم دہمی روچیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم جست کتا اے چیز بارہ کہ پرچہ بزاں اے چو کنت؟ رسول صلی اللہ علیہ وسلم جواب اتکا رسول صلی اللہ علیہ وسلم کرا کہ ذاك يوم نجى الله فيه بني إسرائيل من عدوهم فصامه موسى، کہ اے روچ ہمے روچے کہ یوم عاشورا اللہ رب العزت بنی اسرائیل وتی دشمنا چہ بچائینتگاں، بزاں فرعون چہ بچائینتگاں و موسی علیہ السلام روچگ بیتا۔ گڑا چمیکا یہودی روچگ بیتگاں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، نحن أحق بموسى منهم، ما موسی چہ حقدار تریں اشاں چہ، ما موسی حقدار تریں اشاں چہ۔ فصامه وأمر بصيامه۔ ابن عباس فرمائتا، رسول صلی اللہ علیہ وسلم روچگ بیتا و اے روچے روچگی حکم داتگے۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، دگہ حدیث عزیزاں، اے روچ روچگی بارہ جست کنگ بیتا، گوشت کہ إني أحتسب على الله أن يكفر السنة الماضية، کہ ما ہمے گمان کہ اللہ رب العزت، ہمے گمان مکناں کہ اللہ رب العزت پیسرگیں سال گناہاں معاف کنتے۔ یا روچے روچگ بے، اللہ رب العزت پیسرگیں گناہاں معاف کن۔ سبحان اللہ، اللہ فضل و کرما ما بچاریں عزیزاں۔ و رسول صلی اللہ علیہ وسلم ہمے ٹیمہ کہ رسول صلی اللہ علیہ وسلم کرا اے علم اتکا کہ إنه يوم تعظمه اليهود، کہ اے روچ عظیمیں روچ یہودیان کرا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ہمے حکم بیان کتگے کہ ما یہودیانی مخالفتاں ببیں، مسلمان یہودیانی خلاف بباں، کہ لئن بقیت إلى قادم لأصومن التاسع، کہ اگاں ما دیمی سالا، دیم سالا انشاءاللہ زندگ بباں، ما نہمی روچا ہم روچگ باں، بزاں محرم نہمی روچا ما روچگ باں۔ ابن عباس فرمائتا، فلما كان العام المقبل توفي رسول الله صلى الله عليه وسلم۔ دیم سال اتکا رسول صلی اللہ علیہ وسلم وفات بیتا۔ گڑا سنت ہمشی عزیزاں، ما اے روچا روچگ ببیں، نہمی روچا ہم روچگ ببیں و دہمی روچا ہم روچگ ببیں۔ امام ابن باز فرمائتا کہ شتریں مرحلہ عاشورہ روچگی ہمشی کہ ما نہمی روچا ہم روچگ ببیں و دہمی روچا ہم روچگ ببیں و یازدہمی روچا ہم روچگ ببیں۔ اے بلندتریں مرحلہ ایں۔ اگاں ما سئیں روچگ روچگ نہ بیں، گڑا نہمی و دہمی روچا روچگ ببیں۔ اگاں اے دوئیں روچا روچگ نہ بیں، گڑا ہمے یکیں عاشورہ روچا ہم ما روچگ ببیں۔ اے سنتے و ہچ گناہ اے چیزا نیستیں۔ جست ہمشی عزیزاں، اے یکیں روچ اگاں جمعہ روچ بی یا اے روچ شنبہ روچ بی، گڑا ما ایوکا روچگا داشت کنے، روچگیا داشت کنے، اے روچ روچگیا ما ایوکا ہم داشت کنے۔ چمیکہ ایشی فضل خاص اتکا۔ اگاں شنبہ روچ بہ بی، ہنچو کہ حدیث اتکا کہ لا تصوموا یوم السبت، شنبہ روچ بہ بی یوم عرفہ او یا یوم عاشورا، گڑا ما اے روچا روچگ بہ بیں، ایوکا یکیں روچا، اے روچا ما روچگ بہ بیں شنبہ روچا۔ چمیکہ ہمے حدیث کہ ما بیان کو کہ شنبہ روچا روچگ مہ بے، بعض علماء اے چیز سرا کہ اے ضعیف حدیثے۔ اے اولی گپ ہمشے۔ دومی گپ عزیزاں کہ اے عاشورا ءِ فضل ایوکا اتکا۔ عاشورا ءِ فضل ایوکا یک حدیثے اتکا۔ گڑا اے روچا ما روچگ بہ بیں۔ اے امام ابن حجر الہیتمی ءَ تحفۃ المحتاج ءَ ذکر کتا و الامام طحاوی ہم ذکر کتا و معاصریں علماء ہم باز اے رأی سرائیں کہ شنبہ روچا اگاں یوم عرفہ بی یا یوم عاشورا بی، ما اے چیزا، اے روچا روچگ بیت کنیں، اے چیزا ہچ گناہ نیستیں۔ و عاشورا ءِ روچ عزیزاں رمضان ءِ فرض کنگا بی پیسر واجب بیتا ایشی روچگ بیگ۔ ابن مسعود ءَ فرمائتا کہ لما فرض رمضان ترك عاشوراء، ہمے وہدا کہ رمضان ءِ روچگی فرض کنگ بیتا، عاشورا روچگی الہ دیگ بیتا۔ الہ دیگ بیتا بزاں واجبا چہ سنت بیتا۔ و عزیزاں، یک روچی اجر ترا سجیں سالی اجر برسی، گڑا محرومی مردم ہمشی نقصان توکائیں کہ اے روچا روچگ مہ بی۔ و یک روچے تو تطوع روچگ بے، اللہ رب العزت دیما جہنما چہ 70 سال دیر کن۔ گڑا اللہ رب العزت کرا ما دعا ایں، مے دعا ایں اللہ رب العزت کرا کہ مارا شمارا درستاں اللہ رب العزت ذکر و شکر و عبادت توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.